کریم رب 12 تے 14 دے عظمت دا صدقہ سید غلام عباس شاہ دی محنت مولا قبول فرماوے۔ فرش عزا وچھایا قبول ہووے۔ لنگر طعام خرچ اخراجات قبول ہووے۔ اللہ پاک انہاں دی توفیقات دے وچ اضافہ فرماوے۔ اللہ پاک انہاں کوں ݙینہہ رات رکھ لاوے۔ سعادات دے ویہڑے وستیاں آباد و شاد ہوون۔ او گھر وسدے رہون جتھاں 14 دا ذکر ہوندے۔ ذکر دے صدقے اللہ پاک انہاں دے بیٹے کوں حیاتی والا بیٹا عطا فرماوے۔ ٻئے جیڑھے ملنگ ڈیوٹی کریندے کھڑن، جیڑھے بے اولاد ہن، جنہاں دے ذمے دعائیں لڳن، پیر سئیں ہوݨیں حکم کیتا ہے، مولا انہاں کوں علی اصغر دی پاک اماں دا صدقہ حیاتی والے بیٹے عطا فرماوے۔ جتھاں جتھاں مومن سکدن، جھولیاں آباد ہوون۔ تمام مومنین دے مال رزق دے وچ اضافہ ہووے۔ اللہ پاک تہاݙی اور ساݙی حاضری قبول فرماوے۔ امام حق دا جلدی ظہور ہووے۔ آوے امام وسے جہان، شالا امان ہر دم امان۔ بکھیاں تسیاں دی آس یا عباس، زمانے دا سکھ تے چین یا حسین۔ اللہم صل علی محمد و آل محمد۔ پانی پلا رہا تھا علی اصغر کے نام پر۔ کیونکہ جیڑھی ناظم منبر دی چھک ہے نا، او ٻہوں بھاری ہوندی ہے۔ پانی پلا رہا تھا علی اصغر کے نام پر۔ مخدوم صاحب، پانی پلا رہا تھا علی اصغر کے نام پر، جنت میری سبیل کے پیالے میں آ گئی۔ شاباش، تہاݙیاں زندگیاں ہون۔ جنت میری سبیل کے، پانی پلا رہا تھا علی اصغر کے نام پر۔ بھائی نظر محسن صاحب، پانی پلا رہا تھا علی اصغر کے نام پر، جنت میری سبیل کے پیالے میں آ گئی۔ اجازت ہے، میں تھوڑا جیہاں سرائیکی دا قرآن پڑھاں۔ ایجھاں ابن سخی نظردا ہے، ایجھاں ابن سخی نظردا ہے، ہر جہاں تے ولی نظردا ہے۔ ہر جہاں تے، زندہ باد۔ یا علی۔ ایجھاں ابن سخی نظردا ہے، ہر جہاں تے ولی نظردا ہے۔ دوروں ݙیکھو ہے جھال اللہ دی، نیڑے ݙیکھو علی نظردا ہے۔ شاباش۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اجازت ہے سݨاواں جناب کوں نعت ہک؟ آؤ بے اٹھی آؤ۔ صلوات ہک بلند آواز نال پڑھو۔ صلوات ایویں پڑھو جو پتہ لڳے ذکر شروع ہے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ شاہ صاحب دے جتنے لواحقین ایں جہان توں چلے ڳئے، ذکر دا ثواب انہاں دی روح کوں پہنچے۔ تمام مومنین پوری کائنات دے عزادار ماتمی جیڑھے ایں جہان توں لڳے ڳئن، مولا انہاں دے درجات بلند کرے۔ ویڑھے وستیاں آباد و شاد ہوون۔ پیر عون عباس شاہ صاحب کوں مولا رنگ لاوے۔ بابا جعفر شاہ، نعت بڑی سوہݨی ہے، پہلا لفظ ہی بڑا خوبصورت ہے۔ انہاں دا آواز تھوڑا جیہا کھولو، مائیک پچھے۔ او ست رنگی اے کائنات ہوی۔ ٻولو۔ اڄ تھکیڑا محسوس کیتی ٻیٹھے وے۔ ہتھ چاؤ، نعرہ حیدری۔ یا علی۔ ست رنگی اے کائنات ہوی، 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 ٻہوں سوہݨی نبی دی نعت ہوی، ٻہوں سوہݨی نبی دی نعت ہوی، ٻہوں سوہݨی نبی دی نعت ہوی۔ تہاݙیاں زندگیاں ہوون۔ جݙاں لکھداں شان محمد دی، تݙاں سورج وی شرما ویندے۔ کوئی ٻیٹھے جیڑھا لفظاں دے موتی وصول کرے۔ جݙاں لکھداں شان محمد دی، تݙاں سورج وی شرما ویندے۔ جبریل قلم کوں چمدا ہے، مصرعے آ کے بݨوا ویندے۔ جبریل قلم کوں چمدا ہے، مصرعے آ کے بݨوا ویندے۔ ہر لفظ تے داد خدا ݙیندے، قرآن جہان تے چھا ویندے۔ ایندیاں صفتاں دستی سݨݨ کیتے اسمان زمین تے آ ویندے۔ ٻہوں سوہݨے نبی دے ناں دے وے، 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 ٻہوں سوہݨے نعرہ دے وے، ٻہوں سوہݨے نبی دے ناں دے وے، ٻہوں سوہݨے نبی ناں دے وے، ٻہوں سوہݨے نبی دے ناں دے وے۔ پھل نال درود بگئیا توں، پھل نال درود بگئیا توں، پھل نال درود بگئیا توں، گھر خوشیاں نال سجئیا توں، گھر خوشیاں نال سجئیا توں، کھڑی ݙیہدی چوݙویں رات وے، ٻہوں سوہݨے نبی دی نعت وے، ٻہوں سوہݨے نبی دی نعت وے، سوہݨے نبی دی نعت وے، ٻہوں سوہݨے نبی دی نعت وے۔ تہاݙی زندگی ہو۔ ذکر اچ ٻولݨ ثواب ہے یا چونڈ تہاݙے کول ودھی ٻیٹھی ہے ٻولݨ اچ؟ ہتھ چاؤ، نعرہ حیدری۔ امام صادق فرمیندن، جیڑھا بندہ ساݙے ذکر اچ ٻولیندے نا، میں چھیویں امام اس بندے دے نال وعدہ کرنا، قبر اچ اوندی جا تے سوالاں دے جواب میں امام ݙیساں۔ تہاݙیاں زندگیاں ہوون، سطر جناب دے حوالے کرنا چاہنا، جیڑھا ذکر دے وچ الویندا ہے، جیڑھا ذکر دے وچ الویندا ہے، اوکوں رب تعالیٰ رنگ لیندا ہے، اوکوں رب تعالیٰ رنگ لیندا ہے۔ اے سخیاں دی سوغات وے، ٻہوں سوہݨے نبی دی نعت وے، ٻہوں سوہݨے نبی دی نعت وے، ٻہوں سوہݨے نبی دی نعت وے۔ اے یکے اڄ آلے نعرے تیݙے ذمے ہن۔ تھک تاں نہ ویسیں میݙے وارے تئیں۔ پڑھنا میں 20 منٹ ہے۔ تہاݙیاں زندگیاں ہن، سلامت رہو۔ چنڳی چونڈ ملی ٻیٹھے، ٻیٹھا رہوے۔ اچھا، نبی دے ناں دی ویل he شروع تھی ڳئی ہے۔ بسم اللہ کرم، مولا نیاز قبول فرماوے۔ پنج تن دا سفینہ یاد آندے، پنج تن دا سفینہ یاد آندے، پنج تن دا سفینہ یاد آندے، میکوں روز مدینہ یاد آندے۔ زندگی ہووی، تہاݙے زندگیاں ہوون، وسدے رہو۔ اچھا، مجال ہے ترابی صاحب، نوکر ہاں۔ پنج تن دا سفینہ یاد آندے، پنج تن دا سفینہ یاد آندے، پنج تن دا سفینہ یاد آندے، میکوں روز مدینہ یاد آندے، میکوں روز مدینہ یاد آندے۔ اچی سب توں ڈھیر اوندی ذات وے، ٻہوں سوہݨے نبی دی نعت وے، ٻہوں سوہݨے نبی دی نعت وے، ٻہوں سوہݨے نبی دی نعت وے۔ او یا علی، تیݙے پچھلے مومن تھک ڳئے، نعرہ نہیں سݨویندے۔ اڄ تیݙا ساؤنڈ ساکوں اوکھا کریندا پئے۔ آواز دی بچت کیتی ٻیٹھے، گھٹی ٻیٹھے آواز کوں۔ او یا علی۔ جیڑھے ٻول سڳدن۔ او یا علی۔ ہتھ چاؤ، نعرہ حیدری۔ ہݨ ٹھیک ہے۔ اے کرم کریم کریم خدا کیتن، اے کرم کریم خدا کیتن، اے کرم کریم خدا کیتن، جئیں مصرعے ڈھیر عطا کیتن، جئیں مصرعے ڈھیر عطا کیتن، جئیں مصرعے ڈھیر عطا کیتن، ملی دستی کوں خیرات ہیوی، ٻہوں سوہݨے نبی دے ناں تے وے، ٻہوں سوہݨے نبی دے ناں تے وے، ٻہوں سوہݨے نبی۔ جعفر شاہ، اڄ تہاݙے مجمع پڑھایا وݙے ساکوں، خدا دی قسم ہے۔ غازی گواہ راضی کھڑا، ہک قصیدہ ٻیا تھوڑا جیہاں ذکر مصائب، میرا تقریباً ٹائم پورا تھی ویسی۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ صلوات ہک بلند آواز نال پڑھو چا۔ غدیر خم تے خدا دی طرفوں پئی ہے تھیندی عدل عدالت۔ میں ہک ڳالھ ہی نہیں کیتی، نہ لیے دی، نہ بکھر دی، نہ ابھے دی، نہ لمے دی۔ غدیر خم تے خدا دی طرفوں پئی ہے تھیندی عدل عدالت۔ علی دی عظمت دے باب پڑھ کے نبی کریندا کھڑے وکالت۔ شاباش۔ علی دی عظمت دے باب پڑھ کے، بھائی نظر محسن، نبی کریندا کھڑے وکالت، جے کر پیام حقیقی اڄ وی میں نہ سݨایا اے حال حالت، نہ راہسی واحد دا کوئی وعدہ، نہ بچسی میݙی کوئی رسالت۔ آواز آئی ہے کبریا دی، جو تیݙے منہ چوں اے شان تھیسی، میکوں ایں ݙینہہ دی ازل توں تانگھ ہئی، کݙݨ علی دا اعلان تھیسی۔ علم دی چھاں تے۔ آواز آئی ہے کبریا دی، جو تیݙے منہ چوں اے شان تھیسی، میکوں ایں ݙینہہ دی ازل توں تانگھ ہئی، کݙݨ علی دا اعلان تھیسی۔ طرز ہے پراݨی، قصیدہ نواں ہے۔ لفظ اوہے ہوندن، صرف تھوڑی ترتیب ہوندی ہے۔ جیویں ہک گلاب دا پھل مکدے تے ٻیا شروع تھی ویندے، ایویں ہے نا؟ او علم دی چھاں تے ٻیٹھا کر، علم تیکوں شفا ݙیسی، علم دی چھاں۔ تھوڑا جیہا اٹھی پوویں ہا۔ زندگیاں دراز ہوون، لطف ہے نا؟ وݙی دعا ݙیندے پئے ہو۔ اللہ تہاکوں رنگ لاوے۔ علم دی چھاں تے ٻیٹھا کر، علم تیکوں شفا ݙیسی۔ علم دی چھاں تے ٻیٹھا کر، علم تیکوں شفا ݙیسی۔ علم دی چھاں تے ٻیٹھا کر، علم تیکوں شفا ݙیسی۔ علم دی چھاں تے ٻیٹھا کر، علم تیکوں شفا ݙیسی۔ علم دی چھاں تے ٻیٹھا کر، علم تیکوں شفا ݙیسی۔ توں نعرہ مار غازی دا، اجر مشکل کشا ݙیسی۔ ہتھ چو حیدری۔ سبحان اللہ۔ اچھا مجال ہے، اچھا مجال ہے نوکراں، نوکراں۔ علم دی چھاں تے ٻیٹھا کر، علم تیکوں شفا ݙیسی۔ علم دی چھاں تے ٻیٹھا کر، علم تیکوں شفا ݙیسی۔ توں نعرہ مار غازی دا، اجر مشکل کشا ݙیسی۔ توں نعرہ مار غازی دا، اجر مشکل کشا ݙیسی۔ نعرہ مار غازی دا، اجر مشکل کشا ݙیسی۔ علم چاوݨ، علم لاوݨ، سنت ہے محمد دی۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ بابا غلام عباس شاہ اڄ رنگ لڳ ڳئے نی۔ بسم اللہ کرن، نوکری قبول ہووے۔ علم چاوݨ، علم لاوݨ، سنت ہے محمد دی۔ علم چاوݨ، علم لاوݨ، سنت ہے محمد دی۔ علم گھر تے توں لایا کر، محمد وی دعا ݙیسی۔ واہ یا علی، سبحان اللہ۔ علم گھر تے توں لایا کر، محمد وی دعا ݙیسی۔ علم گھر تے توں لایا کر، محمد وی دعا ݙیسی۔ علم گھر تے توں لایا کر، محمد وی دعا ݙیسی۔ عقیدے دی سلامی ہے تے پنجتن دی غلامی ہے۔ واہ، واہ، واہ۔ اڄ تاں لاہور بݨا ݙتا وے۔ تہاݙیاں زندگیاں ہون، وسدے رہو۔ عقیدے دی سلامی ہے تے پنجتن دی غلامی ہے۔ عقیدے دی سلامی ہے تے پنجتن دی غلامی ہے۔ انہاں دے صدقے رب اکبر تیکوں مومن بݨا ݙیسی۔ اچو نعرہ حیدری۔ بسم اللہ۔ آخری سطر ایسی سطر ہے جیڑھی تہاکوں سدھی اتھوں نجف گھن ونڄے، کیونکہ تہاݙے ذہن کربلا ہن نا، پاکاں دا ذکر جو ہے، مومن دا جیڑھا دماغ ہے نا سئیں، او 24 گھنٹے محمد و آل محمد دی محبت دے وچ۔ تہاݙیاں زندگیاں ہوون، عقیدت مند لوگ ٻیٹھے ہو، سید دی امتی ٻیٹھے ہو، کچھی دے مرکز وچ پڑھدا پیاں۔ عقیدت مند لوگاں کوں سطر ایویں ہے جیویں گلاب دا پھل ہوندا ہے۔ ای زندگی وچ ولی دا بݨ، خوشی ملسی علی دا بݨ۔ واہ، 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 واہ۔ ہتھ چاؤ، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ تہاݙیاں زندگیاں ہوون۔ ای زندگی وچ ولی دا بݨ، خوشی ملسی علی دا بݨ۔ ای زندگی وچ ولی دا بݨ، خوشی ملسی علی دا بݨ۔ حشر دی ڈھیر گرمی وچ علی کوثر پلا ݙیسی۔ حشر دی ڈھیر گرمی وچ علی کوثر پلا ݙیسی۔ او یا علی، دھیاں رل ڳئیاں نی۔ قربان ہو ونڄاں، بس 4 یا 5 منٹ دی نوکری۔ او یا علی، ٻچڑے مارے ڳئے نی۔ ویݨ قبول ہوون۔ بھلا ہووی بابا، رووݨ آئے ٻیٹھے ہو سارے۔ تیݙا 12واں امام زیارت نحیہ اچ فرمیندن، میݙا سلام ہووے انہاں شہیداں تے، انہاں بے وطناں تے، جنہاں دا کربلا توں شام تئیں خون وہندا ڳئے۔ واہ بھئی واہ، ویݨ کر کے رونے کرو، محمد دی دھی دی سنت، جنہاں دا کربلا توں شام دے خون وہندا ڳئے۔ بھلا ہووی بابا، ویݨ قبول۔ جݙاں علی دی دھی وطن تے ولی آئی ہے، سدھی آئی ہے نانے محمد دی مزار تے۔ مزار کوں ہاں دے نال نال لا کے آہدے، نانا، مسلماناں اتنا تیݙے پتراں کوں نی مارا جتنا تیݙیاں دھیاں کوں مریندے رہے۔ آہدی ہے، نانا میݙو ݙیکھ، میݙا سر زخمی ہے۔ آہدی ہے، نانا میں پتھر جھلیندی رہی ہاں۔ جی بابا نوکر ہاں، پرسہ عبادت قبول ہووے۔ عید دی رات آ ڳئی ہے، دھیاں امیر مسلم دیاں ستیاں نہیں۔ بڑا منظوری والا بند پڑھنا چاہنا، عقیدت مند لوگ ٻیٹھے ہو۔ روندیاں ہوئیاں سدھیاں ماں دے کول آئین۔ آہدین، اماں، سویرے عید اے، نہ ساݙا بابا اتھے، نہ ساݙے ویر۔ اماں، بھیݨیں دیاں عیداں تاں بھراواں نال ہوندیاں ہن، اماں اساں عید کیویں منیسوں؟ لاہور دی ملکہ رو کے آہدے، میݙیاں دھیاں ہݨ سم پوو، صبح سحری ویلے تہانوں جڳیساں۔ مامے حسین کوں ونڄ کے عید دی مبارک ݙیوائے۔ سحری دا ویلا ہے، میݙی سیݨ ہکل ماری ہے، میݙیاں دھیاں ستیاں ہو یا سجاڳ ہو۔ ݙوہیں سیݨیں منہ تے ماتم کر کے آہدن، اماں، جنہاں دا بابا مارا ونڄے، انہاں کوں نندراں نہیں آندی۔ تھکے نہیں، تھکے نہیں، میں بند پڑھدا، نوکر ہاں سئیں۔ بسم اللہ کراں، عبادت قبول ہو۔ جنہاں دا بابا مارا ونڄے، انہاں کوں نندر نہیں آندی۔ ونڄو میݙے لال، مامے حسین کوں عید دی مبارک ݙیو۔ تے بھراواں دا حال ہی پچھو۔ ݙوہیں شہزادیاں ٹر پئین، جݙاں حسین مولا دے خیمے چ آئین، شبیر توں مصلیٰ چھٹ ڳئے۔ دھیاں کوں ہاں دے نال لا کے آہدے، میݙا ٻچڑا، اس ویلے رات دے کن تے آئیاں ویں؟ آہدن، ماماں، سحری دا ویلا ہے، ہݨے ݙینہہ ابھر پوسی تے اساں عید دی مبارک ݙیوݨ آئیاں۔ جیں ویلے عید دی مبارک دا نام آئے، سید آہدے، حکم کرو تاں یمن اچوں در منگا ݙیواں۔ حکم کرو تاں یمن اچوں چادراں منگا ݙیواں۔ ݙوہیں شہزادیاں مامے دے سامݨے ہتھ ٻنھ کے آہدن، اساں صدقہ منگدیاں ہیں علی اکبر۔ او اتے معجزے نال خیرات اے، او ساکوں کھا ڳئے ہجر بھراواں دا، ساݙے کیتے ݙینہہ وی، صدقے، ساݙے کیتے ݙینہہ وی رات۔ نوکراں سئیں، نوکراں۔ او ساکوں کھا ڳئے ہجر بھراواں دا، ساݙے کیتے ݙینہہ وی، ساݙے کیتے ݙینہہ وی رات۔ بڑی منظوری والی سطر ہے، ساݙے کیتے ݙینہہ وی۔ او ساکوں رب دے ناں تے ہائے وہ ویر ملا ودے، رلدے ہن جیں جا تے۔ او ساکوں ماء ݙسیا اے پئے کسدے ہن تہاݙے ویر اݨ مݨ دے۔ جیڑھے آہدن ماما آویں ہا، او اساں کلھے پئے مریندے ہیں۔